کوئٹہ دمک پشتون آبادہ ناشناسی مردمہ تیرگواری کو تک تیرگواری آسرا یک کے مردم ویران بھی تک تفصیلات ردا گستگی روچا کوئٹہ دمک پشتون آبادہ شیخ چوک کے سرا ناشناسی مردمہ تیرگواری کو تک انور نامی مردم کش تک چشکے تیرگواری پد مردم جستگاں ویلے حال لسگا گو پولیس ویلے جاہا سر بتک جو نادرہ جاہا سر کنک بتک حجدری کاروائی پد جون کوہل حوالہ کنک بتک چشکے گیشی کاروائی بنا کنک بتا لورا لئیے دمک کلیسا گھرا ٹرانسفارمر اچھا کوئل دزی کنگے نیاما کرنٹ لگا چا یک مردمی ویران بتک چشکے پولیس گوشگین کی ویران بتگی مردم پجار مومن ول زرگو ساکن کلی شیرین سنجاوی نامہ چبوتک پولیس ردا جون سول اسپتال برک بیتا مانگی ڈے میں نزدیک ڈونگانی تیرگواری چو موٹر سائیکل سوار بیران بیتک پولیس ردا سلاح بندی مردمہ واردات نیامہ موٹر سائیکل سوار اچھا موٹر سائیکل پچ گپ تک تیرگواری کو تک جستگاں تیرگواری اچھا بیران بتگی مرد پجار دنیا خان چے بیتا چشکے جون سول اسپتال برک بوتا جون حجدری کاروائی پد کہلا دیگ بوتا بلوچستان شہر تربتہ مونکی پوکس وائرس اولی کیس پدر بتک محکمہ جانچ لانتی ٹیمہ معائنہ کو تک تصدیق واسطہ نمونہ زر تک لیب NIH دیم داتک رپورٹ ردا عزیر بلوچ نامی نادرہ گورنمنٹ مڈل اسکول بہمنہ ششوی جماعت نودر برے اور UC گوگدان جوہمنندے آکے کراچی ابوتا چشکے آئیے چاچا خلیجی ملکہ کار کاں یک ماہ فیصر لوگات تک FC بلوچستان انگچا بلوچستانی جتائیں دمگاہ شہدۂ قربانی سرا سلامی پیش کرنے بھی تک حاصل دعا ہم کرنے بھی تا حمدہ کے بلوچستان بہادر بلوچ و پشتونہ ملک کے حفاظت واسطی جان ندر کتا باز شہری زال بول چک ہم ناشرکاری نشارک جوڑ بتگا مروچی قربانی سمری کے ماہ ہم امن و ایمنی ابو زندگازے نہ گئی بلوچستان سرکار ربال کا شاہد رندہ گشتک کے صوبائی کابینہ 26 اگست ویل ناشرکاری ویل قرار داتک بلوچستان کابینہ محکمہ لیویز شہید بتگی کارندہانی مزدیہ کے واسطہ سے جتائیں کیٹیگریز منظوری داتک بلوچستان سروزیری سرفراز بکی سروکیہ کابینہ دیوان بتا بلوچستان سرکار چرنا جزیرہ پاکستانی دومی زیری جزیرہ گشتک ورلڈ وائڈ فنڈ فور نیچر WWF ربالکار گشتک کی چرنا جزیرہ پاکستانی دومی میرین پروٹیکٹڈ ایریا گشگ سرا ساڑ آئی گشتک کے بلوچستان کابینہ چرنا جزیرہ زیری پیرزی دمک قرار دیے گئے منظوری داتک ربالکار دا بلوچستان سرکار جون 2000 ابدیا استولہ جزیرہ اولی میرین پروٹیکٹڈ ایریا گشتک بنجائی سرکار گوادر پوٹا 50% سرکاری درآمدات آئے فیصلہ کو در حال ندا SIFC کمکا بنجائی سرکار گوادر پوٹا مالی درجہ محکم جوڑ کریے واسطہ سرکاری شعبہ درآمدات درصد گوادر پوٹا برگے فیصلہ کو در گرینڈ الائنس میٹروپولیٹن کارپوریشن نے ملازمہ نیمگا پگارن نرس کے خلاف میٹروپولیٹن زہرشانی درشان کنک بتا زہرشانی کنوکا گشتہ کمشنر کوئٹہ میٹروپولیٹن ملازمہ گو زوراتی کن گئی 400 ملازم برطرف کنک بتگاں ہما کے کاریاں آہانی پگار دارک بتا بنجائی خزانہ کے وزیر محمد اورنگزیب گشتہ کہ IMF ایگزیکٹو بورڈ اچھا پروگرام منظوری واسطہ گپ ہو گئے ایڈوان اسٹیج سرائیں زد منظوری بھی اسلام آباد اور سانگراہ اتران کنانا آئے گشتہ کہ IMF ایگزیکٹو بورڈ اچھا وہاں میں منظوری واسطہ بدھی تاریخ دات نہ کنے بلے رو کی ماہ IMF ایگزیکٹو بورڈ اچھا وامانی پروگرام منظوری بیتے
گنجائی وزیر منصوبہ بندی و ترقی احسن اقبال گشتہ کی پائیدار معاشی محکمی واسطہ ٹھوس گامگیج کرنے اسلام آباد مراکش چاتران کنانا احسن اقبال گشتہ کسی بٹے مول مراد باندات اہداف تعین کنگے معاشی استحکام واسطہ پبلک پرائیویٹ پارٹنرشپ حاصل کردے آئی گشتک کے پاکستان معاشی چیلنج دی پانے معاشی جڑا تہنے کے واسطہ درست وسائل بروئے کار آرگ حج دری ہوا پیڑا اصلاحات وحد تقاضے سندھائی کوٹہ دو برات ہوا شش گارو بیگوائی مردمانی بازیابی واسطہ کی سوتی ریمارکس گشتہ کہ گارو بیگوائی مردمانی جیڑا سرا محلوق تکان سرا آہاں آمد کے سا آہد یل داتا وحد آباد الارمنگ جاورا سندھائی کوٹہ دو براتا ہوار شش گارو بیگوائی مردمانی بازیابی درگتا کیس جسٹس نعمت پلپوٹو گوشتاش تک کوئٹہ ہوا ٹیوگی بلوچستان ککڑ گوشت نہادہ کمی گندگتا افسد کلدار سیرے ککڑ گوشت نو 550 کلدار بابو گئے دکاندارن گوشگی کی 22 جولائی چا پنجاب ککڑ سپلائی بند ہوگی صاحبہ ککڑ گوشت نہادہ گیشی بتا حکومت برآمد کنندگانہ در ملک چال کے سرمایہ پاکستان آرگے پابند جوڑ کر کے سر غور کنگی بندات کتا وزارت تجارت بنشو نردا وردورا کی چیزانی برآمد مانیٹرنگ کنگے تجویز دیگ بتک چشکے نیبک گوشت شکر و دان برآمد پالیسی ہم ترندی کنگے تجویز وزارت تجارت بنشو نردا برآمد کنگے پد ملک چیزانی قلت نامہ گران نہادی کنگ بیتے آڈیٹر جنرل آف پاکستان نمگا گندی میں ہستی اسکینڈل حاصل آڈٹ پرماندی کتا اسکینڈل سبا مبینہ وڑا سیاست عرب کلدار گیش تاوان بتا آڈیٹر جنرل گندی میں زرت زیر بحران 2023-24 سرا حاصل پٹ پولے فرماندہ تا تبادلہ مارکیٹ پاکستان کلدار مقابلے امریکی ڈالر قدرہ معمولی کمی گندگ بتا کرنسی ڈیلر زیردہ مروچی بے پار بنداتا انٹر بینک ڈالر قدر اب پیسہ کمی بتک انٹر بینک امریکی ڈالر 200 ابتاد اشت کلدار ابتاد پیسہ سرات کر دومینیمگا پاکستان سٹاک ایکسچینج کمی گیش رجحان بڑھ جاہیں پاکستان سٹاک ایکسچینج ابتاد 9000 پوائنٹ سراحت بحال بوہانا برقرار نبی تک سٹاک ایکسچینج منفی رجحان گندگ ہو گئے کراچی نو ہور گمان نیستے آئو کے ماہ موسم گم ہوگے پیش گوشی کنگو تک چیف میٹرولوجسٹ سردار سرفراز ردا کراچی ستمبرہ ہورج گمان نے چیف میٹرولوجسٹ گوشت کے تھر پار کر عمرکوٹ و ہمگرنچی دمگاں مروچی کم میں ہور بتک جبکہ مونسون گوت ستمبرہ چا سندہ بحال با